جئیں ولیکھے توں کجھ سوجھلا آندا ہا، واء دا جھولا اݙاؤ تتا بھا آندا ہا۔ مونجھ پاوݨ ہنڈھاوݨ توں ہٹکیندی ہئی، شوق سیپ آلے چولے سوا آندا ہا۔ کیا کہنے۔ لحظے لحظے ملاقات تھی پوندی ہئی، یاد ویلھے کویلے خدا آندا ہا۔ ہجر وی کائے نی مسئلہ بݨیا میں کیتے، ہجر وی کائے نی مسئلہ بݨیا میں کیتے، میکوں پہلے کہ رووݨ دا ݙا آندا ہا۔ اور ٻئے کجھ شعر۔ سر بچاواں اے میݙے اختیار نئیں، عشق ہے کوئی ریت دی دیوار نئیں۔ آکھ آیاں ول نہ ولساں میں تیݙو، آکھ آیاں پر میݙے اختیار نئیں۔ زبردست، زبردست۔ شعر آکھݨ کرب ہے ادراک دا، شعر آکھݨ کرب ہے ادراک دا، شاعری ہے 2 جمع 2 4 نئیں۔ واہ، واہ۔ خوب ہے۔ اور ٻئے کجھ شعر۔ کٹھے کھڑن ہک شاخ تے صفتیں کوں قربت نئیں ملی۔ واہ واہ۔ کنجیں کوں خوشبو نئیں ملی، پھلیں کوں وحشت نئیں ملی۔ کیا خوب ہے، زبردست۔ روح دی ریاضت رل ڳئی، تسبیح دا پورھیا ڳل ڳیا۔ توں نئیں ملیا تاں ایں لڳے مومن کوں جنت نئیں ملی۔ واہ واہ واہ، زبردست۔ اوں پہلے پہلے چھک گھدی ہئی بھوئیں میݙے پیریں کنوں۔ واہ۔ ول سر کڄݨ کیتے میکوں اسمان دی چھت نئیں ملی۔ دل کوں حکومت مل ویندی تاں سر سلامت نہ ہوندا۔ صحیح ہے۔ سر بچ ڳیا ہے شکر کر، دل کوں حکومت نئیں ملی۔ واہ واہ واہ، زبردست، زبردست۔ ݙوہڑے سݨا ݙینداں۔ صحیح، صحیح، ارشاد۔ ارشاد۔ اڄاں ہنج دے موتی ٹکݨے ہن، میں رات سیاہ دے سینے تے۔ سکرات دا سکتہ سر وچ ہا، میݙے بے سر ساہ دے سینے تے۔ کیا بات ہے، کیا خوب ہے۔ تیݙی سک سر زور سلامت ہئی، میݙی ماندی آہ دے سینے تے۔ میں تریہہ کوں عابد ہتھ کیتے، کہیں واہندے واہ دے سینے تے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ جیڑھے ولسن ول او ٻے ہوسن۔ ہاں۔ دل ہیر تتی دے دیس ڄلوں، ونڄ سیت سڑی دے رنگ ݙیکھوں۔ واہ۔ ݙیکھو ونگ ورتاوے پیار متاں، پا ہتھ وچ جھنگ دی ونگ ݙیکھوں۔ ونڄ جھنگ اچ اوترے پھر ݙیکھوں، بݨ رانجھے رول ملنگ ݙیکھوں۔ کیا خوب ہے۔ متاں حشر اچ رانجھو رنج تھیوے، ڄل عابد ہیر دا جھنگ ݙیکھوں۔ واہ، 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 واہ۔ اساں بے تقصیر ݙکھاریں دا، تک حال حقیر نماشاں کوں۔ واہ۔ نت پاݨی پاݨی تھی ویندے، ساݙی آس دا کھیر نماشاں کوں۔ تیݙے راہ دی دھوڑ اچ سم ویندوں، اساں لوک فقیر نماشاں کوں۔ واہ واہندے عابد رک ویندن، نئیں رکدے نیر نماشاں کوں۔ زبردست۔ جیڑھے کل ہوندے ہن اڄ کائے نی، اڄ کوئی ہن کل کوئی ٻئے ہوسن۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ ساکوں لبھسیں لبھسیں نہ لبھسوں، رل ڳئیں دے تھل کوئی ٻئے ہوسن۔ واہ۔ تیکوں دنیا دے ایں میلے وچ لکھ لبھسن بھل کوئی ٻئے ہوسن۔ اساں ویسوں عابد نہ ولسوں، جیڑھے ولسن ول کوئی ٻئے ہوسن۔ واہ، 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 واہ۔